یہ روجے اول کی دی یتیمانانو لکپڑی والے پٹیلرانو والا جوڑے گا او دا اختر نیو سوش پی مخ کی ورلا کورتا ہوس کنڈوئی وچی دا اختر شپش ما بسی بچی راشی زما کپڑی دا وارد دا ٹیلرانو نا کپڑی روڑی نو دام ما شمانی نو دیمو وینی کنا زور تواما شیور گستا کپڑی دا پلان کی ٹیلر سر دی دا پلان کی سر دی دیر والا ورکوم نو چه دا نا وقت شی نو بچه مال راش موری دا خو بس دو دکی دو ٹیم شو ٹیلرانو دکانو نا بند شو زبا سبا پا کمو کپڑو کی منس کو ما تا بچه وائی چه اخیری حد لورا سما نو زب بچی تا پا جڑا شم چه بچی تا کپڑی مغوالا او دا چاچه نن کپڑی راوڑلی دا دی پلارانو استا پلار نشتا دیتا کپڑی راوڑا ما شم پا دی پوئی گی اجاڑی دا مور نا کپڑی غواڑی موری جاڑی دا خدای نا کپڑی غواڑی تا پا دی گاون پاتی کی گی دستا گاون دے دستا کلے دے دستا محلہ دا میندو دستا گاونڈائی دا تا چی دری جوڑی کڑی دا دی سحال تا چی زال لدری جوڑی کڑی دا دی یتیم سحال اختر پسار براش مزا کئی آو کئی جوڑا میں پا دری زرا غستے زستا دری زرا سکو دا دری زرا بدی ورکڑی وی پا دی دری زرو بدی دری یتیمانانو لجوڑی غستے وی انن بدی پا اختر پا مانزکی دزان سرا پا یو صف کی ادروی چی اگی مورتا ننوے جڑلے چی تا کپڑے والے و یتیمانانو لے اوس پچی وی موری زما خوپلار نشتا دا کپڑی مالا چا غستی دا بچیا یو زوان باغستی یو ترسناک باغستی نو بچو لا سچت کے دعا ورطوکے چنن یتیمانانو تدپلار احساس او نشوددین بل غٹ عبادت نشتا دے عبادت دا دے عبادت دا دے دا عبادت دے نوی کپڑی بری راختر پورز آگستی او جانماز بھئی پوگا یخی او پینز قسم عطر بھئی لگولی پڑھن بھی سب کی بکین او پگاون کی بھئی یتیم نشپے بیگا کنڈی خزی اللہ تا جڑلی طولش او یتیم با پسڑو کپڑو کی راسی او پدا پسی بشاتا ہو دا قرآن دا تعلیم ندے دا قرآن دا استاذ تعلیم دا قرآن دا استاذ تعلیم نو دا قرآن تعلیم ندے بچو قرآن ہوا ہے پلارانو قرآن ہوا ہے میندو قرآن ہوا ہے اے میندو قرآن تلاس کے زنانو تا درخواست کو کہ حفظ نشے کولے علم نشے کولے صحیح دا قرآن ناظرہ پا تجوید کی ہوا ہے پا تجوید کی بے تجوید نگو رہے زنانو نا خبر ہے پا تجوید کی دا قرآن ناظرہ ہوا ہے او دا رمضان میاشرہ روانا دا شیخ زکریہ سیب رحمت اللہ علیہ وے نکلی دی وی زمونگ دا کور زنانا قربان وی زمونگ دا کور زنانو بچی دا رمضان میاش شوروش والا دا کور دا کار سر بھئی دا ورزی 15 سول سپاری دا قرآن تلاوت پروجہ کی اے زنانو دا غیبتو نپریدہ وی دا نیتو کئی چھ رمضان کے بزو نخو لسی پاری دا قرآن تلاوت روجہ کی بمی دا خلا بند نیولی بند دا سترگی بمی بند دا عبادت بیاشتا دا قرآن تلاس کے علامہ ابن سیرین رحمت اللہ علیہ دا خور و حفظنو میو قرآن یاد کو او 35 سال پکور کی بچو تا قرآن ہو پینزد ارشکالا دا قرآن استاذ پاتے شو دا قرآن استاذ میندو قرآن ہوئے زنانو قرآن ہوئے او پکورن کی بچو تا قرآن شروع کے ننم ختم مشکات تے و سبالم خدای جوندی ساتا بیا با ختم بخاری انشاءاللہ اب لری نہیں کہ خیر خدا اب لری نہیں انگیو مناسیب تیتا کولا ما والدین را ٹول کرو ایتمائیں مڑا خود سکال بورتا میں دعوا یو دا ہمیں تاسو دے خدای جوندی ساتی میں سب انبیاء دی سی راجمہ کما استاسو دی لونو با ختم بخاری مونگ بولا بخاری شریف ورد اگی جنکو سکال ختم مشکاتو کال لے بخاری دے انشاءاللہ
نه دومره وخت نه که خیر پلارا کاله به دې لور ته بخاري میلاویږي انشاءالله د بخاري سره به لور حواله کوي انشاءالله او جنکو نیت وکئ نیت د قرآن د خدمت مدرسې مه ګورئ مدرسه نشته دی ډېر شي عالمان یې کورونو کې نه پړی نه کوي مدرسه نشته دی ته مدرسه پیژنې مدرسه څه ته وایي آبادي ته وایي ته دا کابر اقوال وګوره जिस मदरसे का तालीम तामीर पर मुकद्दम हो वो मदरसा कामयाब होगा जिस मदरसे का तालीम पर मुकद्दम हो वो मदरसा नाकाम होगा मदरसा द तालीम नुम दे द तामीर नुम न दे तामीर दी नहीं दो शागिर्दान द अनार दवनी दलान दे दो महमूदैन के नास्तल او اغینا اللہ دارلوم دیوبند جوڑ دو یو شاگرد یو استاذ تعمیر نشتا او تعلیم شروع شو نن خلق وائی دارلوم دیوبند نن خلق دارلوم دیوبند زود لاس کئی لاس ناری نو زنانا قرآن تلاس کئی قرآن سر مینا کوئی مینا نبی علیہ السلام پلار روان کسی خکول دورو د مدینی منوری صحابی کور کی تلاوت دیر خکول قرآن وی آوازیم خکول نبی علیہ السلام ورطا ودری دا تلاوت آگے کی و نبی علیہ السلام وی ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی بیورتا نبی علیہ السلام وی ابو موسیٰ اشعری تا دیر خکول قرآن وی دیر خکول وی ما ورطا غوگ یخیو غورتا وی دا اللہ حبیبہ کما تا پتوی چی دا تو دا تلاوت اوری ما بڑیر پا خیستا آواز قرآن ویلیا ما بڑ آواز نورم خیستا کڑیو خیستا آواز کے قرآن وائے قرآن بچی قرآن تکے نوے زنانو ناری نو روجی میاش پسی بیا دس میاشتا دا شوال میاش پی جنے دا مدرسو تا داخلو میاشتا خان دیکھ مدرسو کی سکی گی داخلی کی بختور موری بچی دا کپڑی ور کے بستر ویزا بچی بختور موری نور دزان نجدا کی ویزا مدرسی پا دق میاش کے اللہ دا قرآن دا پارا خلق اڑنائی طلباء اڑنائی طالبات اڑنائی صدی طلباء و تواما وام دسی موائے چی مونگ مدرسی تا راغلی تا بنوائے سکول والدی وی چی مونگ سکول تا راغلی ٹھیک دا یو نرستے والدی وی چی مونگ یو نرستے تا راغلی دا عصری علوم دا پارا اللہ چاند نکلی ہر چاہتے ورک پدے کہ خوخ و ناخوخ اللہ وی نکو خوبا قال اللہ و قال الرسول کہ اللہ وی خوخ و ناخوخ کو دا ہر چالا نور نا دا سکول واردی وی چی مونگ سکول تراغلیو خود مدرسی طلبا بوائی چی مونگ اللہ دا قرآن دا پارا انولیو اللہ انولیو ثم اورسنا الکتاب